اهو سڄي دارومدار اندر جي هدايت ٿا ڪن. پنهنجي سنڌ جو شاعر اهو به وقت جو روم آ. الله اڪبر جنهن جو نام آهي سچل سرمست. ڇا نالو آ؟ بس ان شعر کان پوء مان پنهنجي جاء وٺندس. قبلا سائين جو خطاب آ. اهي فرمائن ٿا. جس عشق ۾ سر نه ديا دو جگ جيا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا دو جگ جيا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا حاجي مڪي ڪي شهر ۾ حاجي مڪي ڪي شهر ۾ سجدا ديا تو ڪيا هوا دل ڪا ڪفر ڪاٽا نهين حاجي بنا تو ڪيا هوا دل ڪا ڪفر ڪاٽا نهين حاجي بنا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا. قاضي ڪتابان کول ڪي قاضي ڪتابان کول ڪي مسئلا ڏسيندئي اور ڪي پڙهتا عمل ڪرتا نهين قاضي بنا تو ڪيا هوا پڙهتا عمل ڪرتا نهين قاضي بنا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا. محبت نهين مرشد جي نال محبت نهين مرشد جي نال مريد بنا تو ڪيا هوا محبت نهين مرشد جي نال مريد بنا تو ڪيا هوا جي عشق نهين عربي ڍولي جي لال امتي بنا تو ڪيا هوا جي عشق نهين عربي ڍولي جي لال امتي بنا تو ڪيا هوا محبت نهين قابل غور. محبت نهين مرشد دي نال مريد بنا تو ڪيا هوا جي عشق نهين عربي ڍولي دي نال امتي بنا تو ڪيا هوا جي عشق نهين عربي ڍولي دي نال امتي بنا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا جوڳي جڳت ڪرتا نهين جوڳي جڳت ڪرتا نهين جوڳي بنا تو ڪيا هوا دل ڪي اندر رنگتا نهين ڪپڙا رڱيا تو ڪيا هوا دل ڪي اندر رنگتا نهين ڪپڙا رڱيا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه. جگ ديا تو ڪيا هوا جس عشق ۾ زنا ديا تو جگ ديا تو ڪيا هوا. محبت نهين مرشد the نال مريد بنا تو ڪيا هوا جي عشق نهين عربي ڍولي the نال امتي بنا تو ڪيا هوا جس عشق ۾ سر نا ديا تو جڳ جيا تو ڪيا هوا سچل عشق. سچل عشق سچي وچ سچل عشق سچي وچ رتنا رونا تو ڪيا هوا سچل عشق سچي وچ رتنا رونا تو ڪيا هوا دل ڪي اندر روتي نهين اور مين سنا تو ڪيا هوا دل ڪي اندر رگتا نهين اور مين سنا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا جس عشق ۾ سر نه ديا تو جگ جيا تو ڪيا هوا. يا رسول الله حق چاريار يا علي دم دستگي. اڃا ٻه منٽ. مولانا روم رحمت الله تعالي فرمائن ٿا ته هڪڙي ڏهاڙي ڪوئي ۽ ڏيڏر جي پاڻ ۾ ياري ٿي. ڪوئي ابا ڪو ٻڌو آ؟ ڏيڏر ڏٺو آ؟ جڏهن ٻنهي جي پاڻ ۾ ياري ٿي. هاڻي ڏسو جنس پاڻ ۾ ملي ٿي؟ نه. بدقسمتي جي قسمت ڪنهن جي ڦٽندي آ نه. الله اڪبر. ته پوء پيء نبي آ، پٽ ڪافر آ. قسمت ڦٽندي آ ته پيء صحابي آ، پٽ يزيد آ. جي قسمت ساٿ ڏيندي آ ته پيء ابو جهل آ، پٽ صحابي آ. تو دوستو معاملو آهي نسبت جو، جنهن سان تعلق جڙندو اوڏانهن ئي ويندو. سو اچانڪ ڏيڏر پاڻي مان نڪتو ۽ ڪو اڳ ئي اتي ڪي کوٽاڙو ڪيائين، السلام عليڪم وعليڪم السلام پاڻ ۾ ياري ٿي وئي. سائين قبلا جو سنڌ سان اوهين گهڻو تعلق آ، سنڌي ٻولي سمجهن ٿا. ايوين نه سائين تو سائين اعجاز شاھ تو صاحب الله اڪبر تو اهو ڪو ۽ ڏيڏر جي پاڻ ۾ جو ياري ٿي ته هڪڙي ڏياڙي ڪو روئي پيو ڪو روئي پيو ڏيڏر ٻهر نڪري آيو بيوقوف ڇو جو ڪوئي جي دل ۾ ڏيڏر جي لاء خير نه هيو. آيو روئي پيو. ڏيڏر پڇيو ته ادا ڇو ٿو روئين؟ چي ته رويان نه ته ڇا ڪيان. قسمت توسان دل ڦاسائي وڌي. هاڻي تون درياء جو بادشاهه، مان ٻهر خشڪ زمين تي. ايسين ڪوئا معنيٰ چوها. ايوين نه سائين؟ اي چوها جهڙا آهي. الله اڪبر. اي خشڪ زمين تي رهڻ والا. او جهڙا آهن ڏيڏر، او ويچارا پاڻي دا بادشاهه. چوها روئڻ لڳا. ڏيڏر پڇڻ لڳا، ڀائي ڪيون روندي پيو؟ آکي بس بدقسمتي تيڏي نال پيار ٿي ڳيا، محبت ٿي ڳئي، دل اڙ ڳئي، ڪڏي وڃان؟ الله اڪبر! اڌ رات دا ويلا هوندئي، تيڏي ياد ستائيندي اي۔ تو تون پاڻي دي وچ، میں ٻهر۔ اگر ہووي خشڪ زمين تے رهڻ والا ته میں اچي تيڏي دروازي تے ڌرڻا لاوان، ڪنڊي کڙڪاوان، ڪس ويلي تينون به سجاڳي ٿي وڃي، تينون پتا لڳي ته يار ٻهر روندا پئي۔ ہݨ توں پاݨی دے وچ میں ٻہر، ہݨ تینوں کیویں پتہ لڳے تے میݙا یار عشق دے وچ تڑپ رہے۔ انہاں آکھیا ڳالھ سݨ، کوئی مشورہ کرو تے ایندا حل کڈھو۔ کوہ جیڑھا ہے نا او چوہا او سیاݨا۔ انہاں آکھیا ڳالھ ایویں۔ ہک درخواست توں میݙی قبول کر۔ فرمایا، حکم کر۔ انہاں آکھیا، فلاݨے بندے دا دکان میں ویکھیا، انہاں دے شہر دکان دے وچ ݙوریاں پئیاں ہن۔ اے لاٹوں کھیݙݨ والے جیڑھے ٻال راند کھیݙدے ہن یا سلائی کردے ہن، جوتیاں سلائی کرݨ والے، او دھاڳے ٻہوں پئے ہن۔ میں اتھوں ݙوری چکاواں، انہاں ݙوری نوں کھولوں۔ ہک طرف آپݨے پیر دے وچ پا، ݙوجھا پاسا میں آپݨے پیر دے وچ۔ توں پاݨی دے وچ ونڄ، میں ٻہر، جینوں یاد آوے او ݙوری نوں کھچے۔ او سمجھ ونڄے تاں یار مینوں یاد کرݨ لڳے۔ ٹھیک ہے نا سائیں؟ اللہ اکبر۔ هاڻي مان سرائيڪي ۾ ته تقرير مان فل ڪندو آهيان پر هاڻي سرائيڪي ڪندس ته سوچي سوچي ان ۾ ٽيم لڳندو. هاڻي سائين جن سمجهي ويا موضوع کي ۽ مثنوي کان واقف آهن. هاڻي مان سنڌي ۾ جلدي ڳالهه مڪايان ته سائين اسٽيج تي اچن. الله اڪبر. پوء ويچاري مشورو ڏنو ته لاٽون ڦرائڻ واري ڏور ٻارن جي کيڏڻ واري اها مان کڻي اچان، ان کي کوليون ٿا، هڪڙو پاسو تون پنهنجي پير ۾ ٻڌ، ٻيو پاسو مان پنهنجي ٽنگ ۾ ٻڌان، مان پنهنجي خشڪ زمين تي تون پاڻي ۾ هليو وڃ. او جنهن کي ياد ستائي، اهو ڏوري کي ڇڪي، اڳلو سمجهي ويندو ته يار ياد ڪري رهيو آ، ائين ملاقات ٿي ويندي. ان چيو ته ٺيڪ آ، اهو ڪو ويو آ وڃي اهو ڏوري کڻي آيو آ، پنهنجي پير ۾ به ٻڌئين، ڏيڏر جي پير ۾ به ٻڌئين، ڏيڏر پاڻي ۾ هليو ويو ۽ هي ٻهر رهي پيو. هڪڙي ڏهاڙي اوچتو اوچتو شهباز ڏٺو، هيٺ شڪار آ، او ڪوئي کي اچي چنبن ۾ کنئين. جن من چنبن ۾ کڻي ۽ شهباز مٿي ٿيو ته ڏوري کي ڇڪ آئي ته ڏيڏر سوچيو ته يار کي سڪ لڳي آ منهنجي. يار مون کي ياد پيو ڪري، هاڻي مان وڃان. ڏاڍو خوشيء ۾ شهپر کي وٽ ڏئي ته هاڻي يار سان ملاقات ڪيان. اها خبر ناهي ته تو بدقسمتن سان ٽنگ جو ٻڌي ڏني آ ته توکي هاڻي سولي چڙهڻو آ. الله اڪبر! دوستو شهباز مٿي هلندو ويو، ڏوري ڇڪبي وئي، هڪڙو يار شهباز جي چنبي ۾ ٻيو ڦاسيء تي لٽڪي پيو. هو به مري ويو ته هو به مري ويو. مولانا روم ٿو فرمائي ته سٺي محبت واري کي پنهنجي ٻانهن ٻڌي ڏي. سمجهو ٿا نه؟ پنهنجي ٽنگ ڦاسائين. اهي نسي ۾ پنهنجو پير ڦاسا جو هو مصطفيٰ جي درٻار ۾ وڃن ته توکي به ڇڪيو وڃن. هو محبوب جي درٻار ۾ وڃن ته تنهنجي رسي کي به ڇڪ اچي، تون به هليو وڃ درٻار ۾. هو بغداد ۾ وڃن ته توکي به ساٿ ڇڪيو وڃن. هو لامڪان تي مراقبي ۾ وڃن ته تنهنجي روح کي به ديدار وڃي ڪرائن. منهنجي محبوب جا امتي! پنهنجي حقيقي محبت کي قائم ڪيو، اهو ئي آهي قرآن ڪريم جو اشارو، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. الله تعالي منهنجي اوهان جي حاضري دربار ۾ قبول فرمائي واخر دعوانا الحمدلله رب العالمين.